یا اول الاولین و یا آخر الاخرین یا ذا القوة المتین یا راحم المساکین یا ارحم الراحمین یا اکرم الاکرمین یا اجود الاجودین یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب النار وقنا عذاب النار وادخل الجنة مع الابرار یا عزیز و یا غفار یا عزیز و یا غفار یا عزیز و یا غفار یا رب العالمین یا رب العالمین یا رب العالمین اللہم واقعتاً کواقعت الولید اللہم استر عوراتنا وآمن رواتنا اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہم اکفناہم بما شئت بمن شئت وکیف شئت اے اللہ ہماری حاضری قبول فرما اللہ ہماری حاضری قبول فرما اللہ ہماری حاضری قبول فرما مشکلیں حل فرما ناکامیاں دور فرما مشکلیں ہمارے لیے مشکلیں اللہ تیرے لیے کوئی مشکل نہیں ہمارے لیے ناممکن ہے تیرے لیے کوئی ناممکن نہیں ہماری مشکلیں حل فرما ناکامیاں دور فرما سختیاں ختم فرما تلخیاں ختم فرما بن مانگے عطا فرما بن مانگے عطا فرما دنیا آخرت کی ساری ضرورتیں غیب سے پوری فرما دنیا آخرت کی ساری ضرورتیں غیب سے پوری فرما مشکلیں حل فرما یا اللہ اٹھے ہوئے ہاتھ کشکول ہیں ان کو خالی نہ بھیج اپنی رحمت سے بھر دے اپنی عطا سے بھر دے پریشانیاں دور کر دے بندشیں دور کر دے جادو جنات ختم کر دے کسی ظالم کی نظر بد سے بچا کسی حاسد کی حسد سے بچا کسی کے کینے سے بچا کسی کے بغض سے بچا کسی کے انتقام سے بچا کسی کی دشمنی سے بچا شر شیطان سے بچا شر انسان سے بچا نفس کے شر سے بچا جادو کے شر سے بچا جنات کے شر سے بچا اپنی رحمت عطا فرما رحمت کی دیوار دے دے رحمت کی چھتری دے دے رحمت کی چھاؤں دے دے دائیں بائیں سے ہمیں لپیٹ دے مزین کر دے منور کر دے معطر کر دے مسرور کر دے مامون کر دے رحمت بھیج دے بیٹے دے دے نعمتیں دے دے برکتیں دے دے شفقتیں دے دے عطائیں دے دے وفائیں دے دے کرم دے دے بارش دے دے بن مانگے دے دے در در کا بھکاری ہونے سے بچا اپنے در کا بھکاری بنا اپنے در کا منگتا بنا اپنے در کا سوالی بنا اپنے در کا محتاج بنا راضی ہو جا راضی ہو جا راضی ہو جا ایسا راضی ہو کبھی ناراض نہ ہو ہماری نسلوں سے ناراض ہو کر ان کی آنکھیں نہ چھین لے ان کو اندھا نہ کر دے بہرا نہ کر دے گنگا نہ کر دے اپاہج نہ کر دے در در کا منگتا نہ بنا در در کا بھکاری نہ بنا در در کا منگتا نہ بنا در در کا بھکاری نہ بنا اپنے در کا بھکاری بنا دے در کا منگتا بنا دے در کا سوالی بنا دے پوری دنیا میں تیری بندیاں بندے بیٹھے آمین کہہ رہے سب کی آمین قبول فرما کہ آمین قبول فرما کہ آمین قبول فرما سب کی مشکلیں حل فرما سب کی ضرورتیں پوری فرما سب کی مرادیں پوری فرما سب کی مرادیں پوری فرما سب کی مرادیں پوری فرما عطا فرما عطا فرما عطا فرما عطا فرما محرومی سے بچا اگر پیشانی پہ لعنت لکھی ہے شقاوت لکھی ہے بدبختی لکھی ہے اور جہنمی ہونا لکھا ہے اپنی رحمت سے مٹا دے رحمت لکھ دے رحمت لکھ دے جنت لکھ دے عطا لکھ دے شفا لکھ دے راحت لکھ دے کرم لکھ دے فضل لکھ دے بس کرم کر دے اور رحم کر دے اور موت کا کلمہ نصیب دے دے موت کا کلمہ نصیب دے دے
قبر روشن کر دے، قبر روشن کر دے، ذلت علت قلت سے بچا، ذلت کی موت سے بچا، سفروں میں راحت عطا فرما، تسبیح خانے کو دائیں بائیں سے وسعت عطا فرما، غیبی نظام متوجہ فرما، ہمارے بادشاہوں پہ کرم کر دے، ہماری چھاونی اور ایوانوں پہ کرم کر دے، ہماری عدلیہ اور بازاروں پہ کرم کر دے، ہمارے وزیروں مشیروں پہ کرم کر دے، امیروں غریبوں پہ کرم کر دے، منگتوں پہ کرم کر دے، بغیر منگتوں پہ کرم کر دے، بچوں چھوٹوں بڑوں پہ کرم کر دے، غریب امیر پہ کرم کر دے، کالے گورے پہ کرم کر دے، ہمارے مزاجوں میں رحم کا مزاج دے دے، درگزر کا مزاج دے دے، رواداری محبتوں کا مزاج دے دے، سب کے لیے اور ہماری مزاجوں میں آ جائے سب کی خیر سب کا بھلا، سب کی خیر سب کا بھلا، سب کی خیر سب کا بھلا، اولاد کی سختیاں دور کر دے، جن کو اولاد کا غم ہے ان کے دل ٹھنڈے کر دے، جو بے اولاد ہیں ان کی جھولیاں بھر دے، بے گھر کو گھر دے دے، بے در کو در دے دے، بے سہاروں کو سہارا دے دے، بن مانگے عطا فرما، بن مانگے عطا فرما، بن مانگے عطا فرما، آمین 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 آمین۔ وصلی اللہ علی النبی الکریم وعلی آلہ وصحبہ وازواجہ وبناتہ واہل بیتہ وعطرتہ واہل بیتہ وعطرتہ واہل بیتہ وعطرتہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین۔